ملتقيات الكوريغرافيا للدار البيضاء هو مهرجان للفن الرقص المعاصر اللي غيتنظم من 12 ل 16 اكتوبر بمجموعه من الاماكن في الدار البيضاء. هذه الدوره اختارينا ان يكون عندنا فوكس مع بلجيكا. غيكونوا عندنا ثلاثه لي كومباني، هما لا كومباني ابيس، لا كومباني نوايباك اي لا كومباني كاسيال غوب. كاينين عروض للفرق المغربيه كذلك، كاينين دي ماستر كلاس للفنانين الشباب، وعندنا عروض من ايطاليا، من فرنسا، من المغرب، من تونس، من البنان ومن السنغال. العرض اللي شفتوا اليوم هو مشروع تعاون ما بين جوليان كارلي اللي جانا من بلجيكا ووجدي كاكي من فرقه كل جام المغرب. هو كان يوم للتعاون في فكرة مشروع رقص اللي غادي يكون عنده واحد التتمة في السنة الماجية في لي رونكونتر كوريغرافيك دو كازابلانكا. Je suis ravi d'être présent ici pour l'ouverture de ces rencontres chorégraphiques de Casablanca. C'est l'occasion pour nous de présenter trois compagnies belges qui présentent leur spectacle ici à l'occasion de ce Focus Belgique pendant les quatre jours de festival à Casablanca. C'est l'occasion aussi de saluer, de célébrer le travail qui a été fait cet été, puisque nous avons eu de nombreux danseurs marocains qui sont venus en résidence à Bruxelles et qu'on a vu sur les réseaux sociaux danser sur la Grande Place de Bruxelles et dans d'autres lieux célèbres de la ville.